نورمال عليك أب سويس كون كم مخاني خريك يا نحن رخينا نورمال إنت نعوق زي كابتوا نهز بتقرا حد بلا مساحة حيش تقدش النروي نعم مرسخ نرس أما ملاتنا حلف ده أحلمي هو سلام ሁላችሁም ርዕስ ሓድሽ ዓመት እኔ ኤርትራዊት ነኝ ኤርትራዊ ነኝ ሃገሬ ስመጃና ሰንዓፈ ነው ያ አውራጃ አኩሉ ግዛይ ነው ገላከለ ነው ኤርትራዊት ነኝ አሁን እኔ ላቸው ሰላም ነው ማማራቸው ጽብቃለሁ ነው ጥራለሽ አማርኛ ይችላሉ ይችላሉ አማርኛ በደንብ ይሰማሉ ልናገር ትንሽ ይከብዳል ሶኬ ትንሽ ነው አሁን ሰቆን እንደ ቤት መልእክቱን ሐለፍና ዮሐና ወራሪ ቤት ወራ ከአስሩቂ وده زيدية هاي كالكو وندي وي أنا كدي كن كسائنا يقولوا له يو كن كسائنا كم كذا أنا متأنا أقول له أمارنيا بما بلاشت يو بوليس وده بيت شيء متنو هون ليزوش الله بالك عرّي أوكي سلام ناتشو وقالت إهتي هلاتشوم وندمي እግዚአብሔር ጠብቃቸው ሰላም ናቸው 26 25 ነበረ ጦርነት አሁን 26 ይፈልጋለው ጥሩ ኖት ላግስ ቱክ ላግስ አሁን ጥሩ ዝድዬ ጥሩ ነው ቀጥንጅ በቃች እችነች ዘይዱ እኔ ወድሻለሁ ይወዳለው ሄቴ ከከልቤ ወድሃለሁ እንዲ አሊክስ ሴት አሊክስ ዘይድ ምነው ስማ ሴት ደሲ ይወድሻለሁ በደንብ ሁሉ ነው ለዓለም ሰላም ብቻ ሰላም ነው ጥሩ ኖኪና ትክ ጦርነት ጥሩ አይደለም አሁን ሰላም ይፈልጋሉ ሁሉም ኤርትራዎች እንዲ አማራቸው እንዲ ደሲዬ እመቤት አሌክስ رح دقنايو قلع ود خديت ايو مساخ ويلولو روا نحن تزاربي كلهم عدو قلعون نحلف لا اوني زي رح البال رسح دقالي احكي بقى زي العالم هيوتو اتا صنحما انا عامل جوره كافتا قدات مطايخه معارنيا طيقه يا رجليه عريا ቆንጆሊ ደስ ይሆነ ወላ ሓደ ይሆነ ዴዚ ቤት አሌክስ በቃ በዓልት ቤቱ የአሌክስ እመቤት የአሌክስ እመቤት ብሮ የአሌክስ እመቤት በቃ የአሌክስ ዋይፍ በእንግሊዝ ደግሞ ተዛረበው ስሕሽ እንግሊዝ ይሕሽ ሃሎ ዕድል ዝበልካ ቪድዮ በአቤላ هلو everybody هاي no قولها غير سو علل زورة لا فيديو لا انجلس تما هاي شي حجي خيليه هاي everybody اما زي نو اول زبل مش الله انا يزخونه بچا انا حروج دينا متاع يرنتا لا اول تبل ستايل لا فمسك علل يا منشن قورنا هون تا فيديو صادر هوكم جايز اوكي اطري أنا قاعد إنجليزي زي نبر لك صبو إنجليزي زارو كاي عاد زي نبر لك عاد إنجليزي زارو ولا خوالي واو كندا إس كندا غير كندا خبراتي حمش عمد ميت غير كلخي يلا خن حمش عمد أنت إنجليزي زارو يبدو لو إنجليز بإنجليز Family triple lane in Lisbon. Good. ጥሩ صيمي ولو قال عاد تزارت غير كلها وصل عند قلعيا زين احنا سنجا هزول بنانا نغوس لازليكو نغو يدير بانا ساعه 10 غيرنا هول هاي everybody how are you
ኤርትራዎች እንደ ተጋሮች እንደ ኤርትራውያን happy new year everybody good you heart is white say everybody say good happy new year English Chico everybody that's crazy bro okay so boy اوكي ولا قرزب باباي هاي صبوت خمسة أدا ولا قرزب عبا بايفير كدك اليوم وين بيت هاجر سلام سنجات እንደ ዛሬ የምጫወት አይመስለኝም ግን ግቢ አይቻቲ ምጫ አይመስለኝም ቅዳሜ ነው የምጫወተው ዛሬ አልጫወት አይደል ዋ ይሄ አልክ ሀዊ አይካልኩ ወንደጀኸ ዝገሮ ወደይ ጽቦክ ያለኸ ቪዲዮ ጽቦክ አለኸ እንደምሉኒ وصبوا الله دحنا فيديو ما فتيا صبوا الله فتيا هو هاي everybody how are you doing where are you from how are you everyone how are you I love you all people I love you and the Tagarosh and the Eritrea people and the Eritrea people and the Amharosh peoples, Tagaro peoples, happy new year, everybody, happy new year. ولا لا تيغاني زياد سيد ولا خليهم no happy new year. لا محرد عالم المهابني هابي نير تحن كل حاجه كوتن هابي تلعلك كل ابو خلو لكم تبلو كل حاجه عليك حاول كل حاجه اسكا هابي بيرثداي اسكولي هابي بيرثداي ها هابي بيرثداي تيليكومنيكيشن كا واي فتح لا بالي زي اسكا تيليكومنيكيشن بالي تاكل من واي اساسا قول لك دي انا نقاقه تاكل من كشش كن حايش كده هو نا حدش حمد سحاق ليس قاعد يحاول سحاق جمره ناين فيديو خدعت خلي خدع يدبرنا كلنا استنى تكلم الكشكش تكلم ايوه انت انا زيا اوف ويدي تكلم